Disciple 6, what's the grid on those CVs? Over. واضح واضح، استلمت، بارك الله بكم يا ابطال. الرتل الآلي راح يباشر أول 4 عجلات، خلي تباشر بعد، خلي تباشر بعد، أول 4 عجلات. Copy that, Disciple 6. We confirm that the targets are moving to a restricted zone. Stand by for clearance. الله أكبر. Lotus 2, Disciple 1 here. I'll copy, over. سيدي، تم تحرير المنطقة بالكامل، واضح، استلمت. نعم، في الفردوس الأعلى بإذن الله. أشهد أن لا إله إلا الله. واشهد ان محمدا رسول الله. الله اكبر. الله أكبر، الله أكبر. هنيئا له الشهادة، اللهم تقبله في جنتك مع الشهداء والصديقين والأبرار، واجعل من دمائه زكية نبراسا لنا في جهادنا لنصرة دينك. تحرك يا إبراهيم. تفضل محامي الدفاع. لا أحد يدافع عني، أرفض المحكمة وأرفض القاضي. إن الحكم إلا لله، إن الحكم إلا لله. ايه زين حبيبتي. الله يخليك مو تنسين، ترى تفوتك السهرة. لا خلص على موعدنا كريستينا، كمل شغل واجي لك. ما تحلى السهرة إلا بوجودك. زين زين كريستينا، كلمك بعدين. عجيبة، وش بيها؟ هاي شنو صاير؟ ضحايا تفجير سوى انتحار بسوق النبي يونس. زين ماكو شيء، سهلة ان شاء الله، سهلة. الحالات المحجة فيها تروح على غرف العناية المركزة. ناديني دكتور ياسين، دكتور احلام، بسرعة بسرعة. وفقا لقانون مكافحة الإرهاب المرقم 13 لسنة 2005، وبموجب المادة 4 البند أولا من القانون، وبصفته فاعلا أصيلا لأعمال إرهابية مبينة، حكمت محكمة استئناف نينوى الاتحادية حضوريا على المتهم عبد الله حسان عوف بالإعدام شنقا حتى الموت. ستندم يا قاضي الكفر، ستندم. رفعت الجلسة. ستندم أيها النصراني، ستقوم دولتنا في العراق، دولة الإسلام باقية وتتمدد، دولة الإسلام باقية وتتمدد، بل باغية وتتمدد. خذوه. الله أكبر، الله أكبر، الله أكبر. محاضرة من عندك، يعني المريض لو ميت من يتحمل المسؤولية هذه؟ شوف الأشعة. ما اقدر اشوف الاشعة وهو ينزل، الضلع اللي فوق القلب مكسور، شو اسوي؟ بس عافية عليك، اهنيش على هاي الشجاعة. أنا اكو قرارات تحتاج سرعة، مو شجاعة. يا معودة، يعني حتى لمسة لماتش عسكرية. أنا متربية ببيت عقيل. دكتورة جوانا، المصاب اللي رجلين بترتب الانفجار، خلاص صار جاهز. يلا. إرهاب وانفجارات، الناس المدنية شنو ذنبها؟ الله يعين. لله على سلامتك. الحمد لله على سلامتك. بشراك يا ابا عبد الله. اعدام. مبروك، تستاهل. انت المفروض يعدموك 20 مرة على عدد الناس اللي قتلتهم وذبحتهم بدم بارد. من يدري، ربما تكون 21. حبل المشنقة أقرب مني إلك. أعدك ستقوم دولة الإسلام في العراق ولن ينحر رقبتك غيري. راح نشوف منو ينحر رقبة منو. وبهذا الحكم الذي أصدرته محكمة استئناف نينوى الاتحادية تنتهي حقبة إجرام المدعو عبد الله حسان عوف الملقب بالذباح. أخيرا سيدي خلصنا من الإرهابي الذباح وصدر حكم إعدامه. بس احنا لازم ناخذ حذرنا من خلايا النايمة بالموصل. اطمئن سيدي، هو هذا اللي احنا مخلينا بمخططاتنا. زياد، اريدك تنشر عناصرنا بالموصل واريد تقرير يومي كل المعلومات. لا تقلق سيدي، عناصرنا مزروعين دا يزودوني بكل التحركات. اخبار المقهى، اكو شيء جديد؟ والله يا سيدي فكرة المقهى ممتازة جدا، خلتنا نزرع عيون تكشف الخلايا النائمة هناك. الظاهر عجبتك الشغلة. شو تريد بعد؟ مقهى وبنص بغداد ومربحة؟ برأيي تستقيل وتبقى بهاي الشغلة أحسن. والله سيدي بيني وبينك شغلة مربحة وممتازة جدا. بس سيدي انت تعرف استعدادي تجاه بلدي، أنا مستعد أشتغل أي شغلة حتى نخلص بلدنا من الإرهاب. والنعم منك. أهم شيء تركزون على الأشخاص اللي يذكرون اسم الذباح وتراقبوهم. أمرك سيدي. بارك الله بجهودكم. أشكرك سيدي. متأكدة أني حليت أحسن منك بامتحان اليوم. طيب يا ربان، راح نشوف إنه اللي يطلع أول. راح أتصل بجوانا وأقول لها إنه إحنا خلصنا امتحانات. ما ترد. أكيد عندها عملية. طيب راح أتصل ببابا. سدي الموبايل، بابا وصل بالسلامة. الحمد لله. أهلا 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 حبايبي. هلا بابا. شلونكم؟ الحمد لله على السلامة. هلا هلا حبيبي. شو أخباركم اليوم؟ الحمد لله. شو أخبار الامتحانات؟ أكيد مثل كل مرة. خلاص بدأت العطلة الصيفية. الحمد لله. تمام تمام تمام. السلام عليكم. أهلا وسهلا. ما شاء الله، الله يزيد ويبارك. يابا فينا ناخذ مبلغ التبرع الشهري. تبرع؟ اي تبرع. احنا جاي نصرف هاي الفلوس على الايتام والمحتاجين والفقراء. مبلغ الضعف. الضعف؟ ايه الضعف، اليوم وبعد، لأن الناس ما لاقية تاكل، ما عندها شغل، الفقر كاتلهم. يعني انتوا توليتوا شؤون الفقراء بدلا من الحكومة. تش عليك، ادفع بالتي هي أحسن. حاضر سيدي، تفضل. إن شاء الله بميزان حسناتكم، والله يزيدنا من بركاتكم. خاف من حكم الإعدام؟ أبا عبد الله لا يهاب الموت. لن يصيبنا إلا ما كتب الله لنا. لا تقلق أيها الأمير، سيتغير الحال إن شاء الله قبل موعد تنفيذ الحكم، وستعلو راية الإسلام فوق الموصل وكل العراق بإذن الله تعالى، وتكون يدنا هي الأقوى ويد الله فوق أيدينا. أريد التحدث مع أبا الوليد. أين الجوال؟ أخفيته في مكان آمن كي لا يعثرون عليه في جولات التفتيش المفاجئة. ألم تسمع هذا الشرطي الرافضي النجس؟ وكيف أتحدث الآن إلى أبا الوليد؟ لم تسنح لي الفرصة أثناء المحكمة. كان يريد أن يقول لي أشياء كثيرة. اهدأ يا أمير، سيكون الجوال عندك مساء. أيها النصراني، ستقوم دولة منو هذا زياد؟ دولة الإسلام. حقك تسأل، لأن أنت صار لك فترة طويلة بعيد عن الموصل وما تعرف الذباح منه. هذا أخطر داعشي بالموصل، ارتكب جرائم بشعة جدا قبل أن يلزموه. نشاطات هواي داعش في الموصل، شكلهم يحضرون لشيء كبير، الله يستر. داعش عنده آلاف الخلايا الناعمة بالموصل، وأكو صعوبة كشف هذه الخلايا، لذلك دا يزداد ودا تزيد جرائمه. لو فوق سيطرة داعش على حدود الموصل والأنبار، وسيطرت على طريق بغداد الموصل بشكل كامل. واحنا ما نعرف شنو ناويين داعش بظل هذه الفوضى. هسه المهم قول لي شو وقت تسافر باريس حتى تمارس عملك بالوكالة الأنباء الفرنسية. الوكالة طلبت مني إجراء مقابلات وحوارات حول القضية الكردية، وهذا يحتاج الوقت. ما ترد؟ هذه جوانا. رد عليه، خاف محتاجة شيء. هلا بيش دكتورة. خلنا نشوفك، صار لك شهرين مسافر ما شفتك. شو اخبارك؟ زين قيس، ولا تريد اقول لك استاذ قيس مثل ما تقول لي الدكتورة؟ لا قولي لي قيس من غير القاب. زين زين، مع السلامة. مع السلامة. ايش تريدين منه؟ اتركيه بحاله. انت هسه مخطوبه من ابن عمك نيشان. ما اريد شيء، احس بذنب اتجاهه. خبر خطوبتي صدمه، مع اني قلت له من الاول ما راح يصير شيء وحددت العلاقه، بس هو ما دا يفتهم. مشكلته افتهم مشاعرك خطأ. اهتمي بنفسك وبخطيبك، ولا تنسين زواجك بعد شهرين. مو كنت سكنت بشقة مؤثثة بدل الهوس اللي مسويتها ببيتكم؟ أني وأبويا فرحانين بوجودك ويانا. أنت مو بس صديقتي، أنت أختي وحبيبتي بعد. ولو دار الضيافة بالمستشفى كانت زينة كنت تركتك براحتك، وهذه الشقة المؤثثة أنت أولى بفلوس إيجارها يا عروستنا الحلوة. الله لا يحرمني منك. السلام عليكم. عليكم السلام. فلوس التبرع على السريع، مستعجلين الدبر. خلي ببالك المبلغ الضعف. منين ادبر لكم؟ حرام عليكم، هذا رزقي ورزق اطفالي، وبعدين تاخذ مني اتاوي؟ والله حرام، وتضاعف علي؟ لا تقول اتاوي، هذا تبرع من عندك في سبيل الله. خلي ببالك ما حد يفيدك، حياتك بيدنا، لا تفتهم له. لا اذا مسد عليك ترى تدفع الثمن غالي. حرام عليكم والله حرام. يعني انت شنو ما تريد تدفع هسه؟ عوفه عوفه. منين انطيك؟ عوفه هسه. والله اشتاقيت لك يا بنتي. اسمعيني جواني، اريد قبل موعد اجازتك تنطيني خبر حتى اضبط اجازتي وياها ونقضي اطول وقت ممكن سوي. اي بلي. تمام، يلا بنتي مع السلامة. لك ها شنو؟ عاشت ايدكم على هالسفرة. كافي انت طبخت لنا احسن طباخ في العالم. بابا هذا اللي اقدر عليه، الله يرحم امكم. آمين. يا الله. يا اهلا وسهلا. يا رب عليك. السلام عليكم. مع عزات سلام. وعليكم السلام. تفضل استريح استريح. شلونك اخوي؟ بعدنا على اولها. بالعافية بالعافية. الله يخليك. اي والله وداعتك انا سبقتكم هسه اكلت. الله يخليك، انا بس عندي طلب صغير. عمر. الجرار مالتكم محتاجه كلش والله، باكر الصبح عندي شغل بيه. بدون ما تستأذن. الله يخليك. انت جارنا العزيز، بس عندي شرط. قول بروح. ما تاخذ الجرار اذا ما تتعشى ويانا. يلا يلا مد ايدك مد ايدك مد ايدك، ما يصير. يلا استغفر الله العظيم. تفضل. بلغني خبر الحكم عليك يا أبا عبد الله، لا تقلق من شيء. كيف لا أقلق؟ لماذا تأخرت عن فتح الموصل وبغداد؟ كل شيء في أوانه، وسأبشرك بخبر سار قريبا إن شاء الله. الخبر الذي أريده قلت لك ليس من أجلي، ولكن من أجل الدولة الإسلامية حتى تتوسع وتتمدد وتشمل العراق بأكمله. شوف سيدي، شوف تليفون بيده، ما عرفوا ينظموه وقت التفتيش. روح جيب التليفون. جيب. سيدي. هذا شلون دخلته هنا؟ رجال الدولة في كل مكان. جيبوه وخذوه للسجن الانفرادي. عرفت منو اللي دس لك الورقة بملف القضية؟ لا، حقيقة فتحت تحقيق بالموضوع لكن بدون جدوى. ظاهر خلايا داعش النايمة متغلغلة بكل مكان حتى بالمحكمة. أني ما قاعد أفهم صمت الحكومة على هذا الانفلات الأمني وسيطرة خلايا داعش بالموصل. لازم أقاوم مشاعري. جوانا مستحيل ترتبط بي، ما لازم أضايقها ولا أضغط عليها بمشاعري. زواجها من ابن عمها قريب، شوفتها رح تزيد وجعي، لكن بنفس الوقت أحبها وما أقدر أشيلها من قلبي. والله ما أدري شنو الحل، الله يعينني. مولانا، هذا كل ما جمعناه من التبرعات. بارك الله فيكما. زيد من جمع التبرعات لنصرة إخواتنا المجاهدين. مولانا، اتفقنا على صفقة سلاح جديدة مع تاجر لديه كميات كبيرة جدا، لكنه أسعاره غالية. اشتروا بأي ثمن، فساعة احتياجنا إليه قد اقتربت، ونصر الله أقرب بإذن الله. إن شاء الله. رتب اجتماعا مع الإخوة المجاهدين في سهل نينوى، فقد وردت تعليمات جديدة من أبي خالد بخصوصهم بعد أن من الله عليه بدخول الأنبار ورفع راية الإسلام فيها. الحمد لله، سنفعل يا مولانا، سنفعل. لكن ماذا سنفعل لصاحب محل الملابس الذي رفض دفع التبرعات؟ سيدفع بالتي هي أسوأ، وسيكون عبرة لغيره. هيا انصرف. أمرك مولانا. ماذا حصل؟ عاقبني آمر السجن بسبب الجوال، شهرين بدون زيارة. المرة الجاية راح يكون حبس انفرادي. هاي إذا ما عدموك ساعتها راح تقرأ الفاتحة على روحك، ولو أنت حتى الفاتحة خسارة بيك. لا اهدأ يا أبو عبد الله، يا عبد الله اهدأ. اهدأ، كل شيء في أوانه. اهدأ. هذا الرافضي اللعين ليعيش يوما آخر. شكو ايش رايدين؟ تجي وقت الحساب اليوم اسوي لك عبره لمن لا يعتبر. تعال. رحمة الوالدين. تعال. حجي صاحب 4 أطفال، 4 بنات عندي، لا تيتموهن، هذا المحل ايش رايدين انطيكم؟ رحمة لوالديكم بس عوفوني. حجي كان عشت بيناتهن. حجي رحمة لوالديكم. لا يتمها اليوم. اطلع اطلع. وعليكم السلام ورحمة الله وبركاته. أهلا بك يا أبا الوليد. سأمر عليك اليوم إن شاء الله. سعيد، أريدك بنفسك تتابع الشغلة، وإذا احتاجت شيء انطيني خبر. صار أمر. صباح الخير حج كاور. صباح الخير خليل. تفضل حجي، هذا التقرير الإداري والمالي الفصلي. خليه على المكتب وبعدين أنا أراجعه. تؤمر حجي. أقول لك أحبابي وصلوا؟ حبايبك؟ نعم أحبائي، هذول الناس الطيبين الوسطاء اللي الله قاسم لهم يجون ياخذون حصتهم من يمي كل شهر. العفو حجي، يعني ما قصدت شيء. اي نعم هم وصلوا وهسه موجودين بالمخزن. وين؟ مخزن؟ اسمع خليل، هسه تروحون تاخذوهم للقاعة الصغيرة، تواكلوهم وتشربوهم اطيب ما عندنا بالفندق، وتوقفون على خدمتهم. لكن حجي هذول منظرهم ما يسمح لنا نستقبلهم بالقاعة الرئيسية يمنا. خليل، تسوي مثل ما قلت لك، فهمت؟ بارك الله فيكما، نعم الرجال أنتم. وبارك الله فيك يا مولانا. أريد منكما أن تكثر من عمليات الاغتيال بين الكفرة والمرتدين من رجال الشرطة والجيش أيضا. التعليمات التي لدينا تقتضي ذلك. سنقتص منهم ونرفع راية الإسلام ونبيد الكفر ورجاله. بارك الله فيكم. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. ما الأخبار يا شعبان؟ لقد نقلت اليوم نقلتين بنزين يا مولاي. أحسنت أحسنت. تعال تعال مجلسنا بجواري. قل لي يا صديقي، ألم يطرق سمعك شيء عن أهل الكفر؟ ما هي خططهم مثلا في الفترة القادمة؟ أهلا وسهلا. هلا بك يا حاج. أهلا وسهلا، نورتونا. يا أهلا وسهلا. الزاد ما عليه سلام يا جماعة، اكلوا بالعافية. فد شوية راح يجيكم المحاسب وينطيكم شهريتكم مثل كل مرة، بس لا تنسونا بدعاكم وصلواتكم إن شاء الله. أهلا وسهلا، أهلا وسهلا، نورتونا، أهلا وسهلا بكم. هاي جابك هنا؟ كما وعدتك 21. سماهر، شبيج؟ تعبانة يا روان. شنو يوجعك؟ حرارتي مرتفعة وجسمي كله يأذيني. سلامات، لا تقلقي، فعلا حرارتك مرتفعة. بكلم جوانا حتى. لا لا يا روان، لا تكلم لا جوانا ولا بابا، لا تزعجهم. طيب راح ادور لك عن خافض حرارة في الصيدلية، وراح اسوي لك كمادات ثلج مثل ما علمتنا جوانا. ارتاحي وتنفسي بانتظام. مو هاي التعليمات يا سمسم؟ شلون تصير هيك جريمة داخل السجن؟ سيدي للأسف ماكو أي كاميرات داخل السجن. يعني معقول المجرم واحد من السجناء؟ لا سيدي، مثل ما تعرف أبواب السجن نغلقها الساعة 8 بالليل وما تنفتح لحد الساعة 8 الصبح، والجريمة صارت بعد منتصف الليل. يعني قصدك المجرم لو واحد من الضباط لو واحد من الحراس؟ لا سيدي، هذا الأمر كلش مستبعد. زين، اكو عداوة بين المجني عليه وواحد من السجناء او واحد من الحراس؟ سيدي حسب علمي ما عنده عداوة ويا أحد ما عدا الذباح. تمام، روح نقيب عدنان، كملوا الاجراءات مالتكم. قاطع ذبح، لا حول ولا قوة إلا بالله. يعني أنت متأكد ما تعرف شيء عن الحادث؟ وكيف لي أنا أعرف؟ أنت البارحة بالليل طلعت من الزنزانة؟ أضحكتني. وكيف لي أن أخرج وهي موصودة علي وعلى زملائي؟ اسألوهم، سيقولون أن باب الزنزانة بعد أن أغلق مساء لم يفتح إلا حينما طلبتموه.